السلام عليڪم يار منهنجا گلڻ گل محمد خوش چاڪ چڱو ڀلو ماکيء جهڙا مصريء جهڙا ڏونگهيء جهڙا سهڻا سهڻن گلن جهڙا خوش چاڪ چڱو ڀلو ڇو ڀلو ڇاڪان ڀڳو ڇاڪان ڀڳو. حوالي منهنجا يار توڏي اڄ خير ته آهي نه. مون کي وڏا لقب پيو ڏين. ڀلا ٻڌاء ته مون ۾ ڪو ڪم اٿئي ڇا؟ هيڏي منهنجا گلڙ يار، اڙي تون منهنجي ننڍپڻ جو يار آن. آ ياد ته هوندئي ننڍڙائپ ۾ ڪيئن ڏڪي ڏڪر ۾ گڏ کيڏندا هئاسين. ڀلا ڏي حوال هاڻي ڪيئن اچڻ ٿيو آ تنهنجو؟ آ گلو، آ پهرين ڳالهه ٻڌ. مان حوالي آهيان پر ايڏو به نه آهيان جو حوالا ڪري پنهنجي يار کي صفا ڇتو ڪري وجهان. سڌو سنئون ڦري سري ڪم جي ڳالهه تي ٿو اچان. ها تون حڪم ڪر، هن وقت ڌنو ڌوٻي ناهي، ائين سمجهه ته تنهنجو يار گلڻ آ هتي وڏيرو. پوء ته سائين واهه واهه ٿي وئي ملائي تارون. اڙي يار حوالي، مان ڪهڙي توکي ڳجهارت ڏني آ جو واهه واهه ٿي ويندي. هاڻي تون پنهنجي ڪم جي ڳالهه ڪر نه. هوء ڇوڪري ناهي، سهڻي سهڻي. بس ڪر، تون منهنجي زال جي نالي ٿو چوين. منهنجي زال جو نالو ته گلي آهي، پر مان ان کي ڪڏهن ڪڏهن پيار ۾ سهڻي چوندو آهيان. مان ٻڌائي ٿو ڇڏيانء حوالي، منهنجي زال جو نالو نه وٺ. اڙي نه نه چريا، مان توهان جي سهڻي جي ڳالهه نه ٿو ڪيان. توهاري سهڻي ته منهنجي ڀيڻ آ، ڀاڄائي آ. مان ته پنهنجي سهڻي جي ڳالهه ٿو ڪيان. اڇا اڇا، چڱو چڱو، هل ڳالهه ڪر ڀلا، ٻڌاء. ادا گلڻ، منهنجا جاني جگر، هوء ٽوني واري زال ناهي، پاولي، اها اصل ۾ منهنجي زال آ. اڙي او عقل جا انڌا، هڪڙي مائي صرف هڪڙي مرد جي زال هوندي آ، هڪ ئي وقت ٻن ٻن جي زال ڪيئن ٿيندي؟ ها نه، اها اصل ۾ مون کي خبر آ. ته پوء پرائي زال کي تون پنهنجي زال ڪيئن ٿو چوين؟ چريا ائين نه چئبو آ. اها غيرت جي ڳالهه آ، پوء ان تي ڪڏهن ڪڏهن خون به ٿي ويندا آهن. غيرت ۾ خون به ٿيندا؟ ها سي خون به ڀلي ٿين، تون ڇا مون کي بي غيرت ٿو سمجهين ڇا؟ اڙي تون منهنجو يار آن، تڏهن توڏي حجت سمجهي آيو آهيان، نه ته ٽوني جا ته مان ٽڪر ٽڪر ڪري ڇڏيان. خون ڪري به سگهان ٿو ۽ نٿو به ڪري سگهان. اڙي او چريا کريا، هوء ٽونيء جي زال آ، تنهنجي زال ڪيئن ٿيندي؟ افسوس آ مون کي، ڏک آ مون کي، اڙي تون يار به منهنجي ڀر نه ٿو کڻين ته ٻيا ڪيئن منهنجي ڀر کڻندا؟ اڙي ري يار گلو، ڪنا، ڪوجها، اڙي منهنجون ته تو ۾ الائي ڪهڙيون اميدون، تون ته پاڻي ڦيري ڇڏيو سڀني اميدون تي. بس يار گلڻ، اڄ ته تو منهنجا دلا دکيون سڀ ڀڃي ڀورا ڪري ڇڏيو. ناهين آيو تون منهنجو جاني، ناهين مکڻ، ناهين سهڻو، ناهين سيبتو، ناهين ڏگهيء جهڙو. مون کي پنهنجا اهي سڀ لقب واپس ڪر، واپس ڪر مون کي پنهنجا واپس ڪر. ڪاڏانهن ڄائي چيا به ته تو هيا نه. ۽ ان ڪرسي تي به تون نه ٿو ٺهين. نوڪر اهو ئي نوڪر. هه. ڪجهه به چئو، مان توکي پرائي زال ۾ اکيون وجهڻ ڪونه ڏيندم. ها. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.